عيدك مبارك والصباح سعيد ومن العايدين. يا بلسم جروحي، يا غاية خاطري، نور العيون، أرجوك طيب خاطري قبل تروح كلمتين، حتى لو تقول اتركوني يا مجنن وش تبون. هل تعلم اني فيك معجب ومن اشد المعجبين؟ امون صح ان قلت انا من معجبينك، صح امون؟ قل يس لو اللي يمون الثلج بين الجمرتين، والليل والورد الاحمر والصبح والطرف الحنون، بجاه رب ام القرى وبجاه رب العالمين لا تلحق الطعنه بطعنه. مت من كثر الطعون، كنت اتمتع بين حين وبين حين وبين حين، كنت اشتري من يشتريني واعذر اللي يعذرون، مخلص مع اللي معي مخلص، بس وين المخلصين؟ قالوا وكثروا غيرهم يا جعلهم ما يكثرون. يا صاحبي ترى المحبة في قلوب العاشقين أكبر واجد من محبة جالم في تليفون. الحب صح أخذ وعطا، ما بحب براهقين اللي قبل يبدون في الحب والعلاقة ينتهون. أكبر دليل تشوفه حالي ما تسر الناظرين، من دون راحت حالتي في دون حتى تنفذون. أبيك يا عبد المعين حدني وقتي تعين، وذرك يا عبد المعين تعان وانا بيك عون. نعودة للجد ما دون الحلوق الا اليدين، ما عندي استعداد اجامل العالم ما يفهمون. واخر ما نقول انا الصبر طلع الى الصابرين، اقول امون واقع يقول تحلم ما تمون. سلامتك.